السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا محمد کامران تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دمانی شہزادہ۔ سنگت، اڄ ساݙی گݙی چقندر دی لݙی ہے، آندی پئی ہے تے ڈھٹھی ڳئی ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو، ایں پل کوں لاہندی جا تے ڈھٹھی ہے، اتھائیں پاݨی نالے جھک دے وچ ڳئی ہے۔ تاں ہݨ ایکسیویٹر سامݨے آندا پیا ہے، ایکوں کڈھدے ہیں اللہ دے حکم نال۔ تساں دعا کریسو کہ جلدی جلدی نکل ونڄے۔ تے بڑی محنت کیتی پئے ہیں سنگت۔ تاں گݙی جیڑھی ہے تاں پاݨی دے وچ لڳی ڳئی ہے، چقندر سارا پاݨی دے وچ پیا ہے۔ تے عوام وی کافی آئی کھڑی ہے، دوست احباب محنت کیتی پئن، لیبر والے وی۔ تے انشاءاللہ نکل ویسی، ݙو چیناں پیندے پئے ہیں، ایکسیویٹر ہی ہے تے ݙو ٹریکٹر ہن۔ انشاءاللہ جلد از جلد کڈھݨ دی نیت اچ ہیں، جو اللہ تعالیٰ کوں منظور ہوئی تاں۔ تہاݙی دعا دے نال سنگت ایکسیویٹر شروع تھی ڳئی ہے، رستہ وغیرہ کلیئر کریندا پیا ہے، جیڑھا او غورہ لتھا ہے اوکوں پوریندا پیا ہے، پہلے جتھاں ٹائر ڳیا ہئی، تاکہ گݙی دے اٹھاوݨ دے وچ کوئی تکلیف زیادہ نہ تھیوے۔ تے بڑی محنت کیتی پئے، انشاءاللہ، انشاءاللہ گݙی نکل آسی۔ تے ہݨ انشاءاللہ اے ݙیکھدے پئے ہوسو ایکسیویٹر جیڑھا ہے تاں رستہ اپݨا کلیئر کریندا پیا ہے، تاکہ گݙی دو جیڑھے ٹائم اٹھاوݨ تے تھیونس تاں کوئی رکاوٹ نہ آوے۔ تاں ہݨ ایکسیویٹر نال ایہ کر کے گݙی کوں تے چھکیندے پئے ہیں، ݙیکھاں کے بݨدا ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو ایندے تلو جیڑھا ہے تاں ایہ پیندے پئے ݙو چین، ولا ایکوں کلٹی کریسوں، یعنی کہ روڈ والی سائیڈ توں، تاں انشاءاللہ نکل آسی۔ سنگت، گݙی کجھ پٹیج تاں آئی ہے، پیچھے اوندا پٹیج ڳیا ہے، تے ہݨ ݙو چین جیڑھی ہے تے ایندے تلو ٹپیندے پئے ہیں۔ تاں پاݨی دے وچ کنڈے وی ٻہوں زیادہ ہن۔ بہرحال استاد جیڑھا ہے تے محنت کیتی پئی ہے، اللہ خیر کریسی، انشاءاللہ نکل آ۔ پھر ونڄ وا چھوہرا، اللہ آسانی کرے۔ اے سنگت چقندر دی حال انہیں سارا پاݨی دے وچ ڳیا پیا ہے تے گݙی وی ٻہوں اولے قسم دی ڈھٹھی، یعنی کہ پاݨی دے وچ ڳئی ہے۔ تاں انشاءاللہ شروع پئے ہیں، ٹریکٹر ݙو چیناں ݙوہیں گھتی پئن تے ہݨ انشاءاللہ ایکوں چھکیندے پئے، انشاءاللہ تہاݙی دعا دے نال نکل آسی۔ ہاں، ہاں، ہاں۔ ماشاءاللہ سنگت، چنڳی محنت دے بعد گݙی نکل آئی ہے، تہاݙی دعا دے نال چیک کریندے پئے ہوسو، گݙی سدھی تھئی ہے بالکل۔ تاں ہݨ انشاءاللہ ایندے اڳوں ݙو چین پیسوں تے ایکوں پاݨی کول مکمل ٻاہروں کڈھسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ سنگت ایکوں پاݨی کول ٻاہروں کڈھدے پئے ہیں تے ٹریکٹر کافی زور لائی پیا ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو، ہک ٹریکٹر ݙو چین خالی پا کے اوکوں جھلیندا پیا ہے تے ٻیا اوکوں زور لائی پیا ہے، پاݨی کول ٻاہروں کڈھدا پیا ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو۔ اے روسی والا سنگت کنیزہ استاد چنڳی محنت کیتی پیا تے انوں آصف استاد ہی نے تے انوں بشیر استاد ہی نال شروع ودا تھیا۔ گݙی کوں کڈھ گھدا نے ماشاءاللہ۔ تے گݙی دے حال چیک کرو، اے اوندا سامان وغیرہ جیڑھا ہئی تے او چیندے پئے نے۔ اچھا سنگت، نقصان دی ڳالھ کیتی ونڄے تاں گݙی دا جیڑھا موبلائل تے ڈیزل ہئی تے او مکمل جیڑھے ہن تے ویٹے ڳئن تے باقی گݙی دا کوئی نقصان تھیا ہے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ اے آنے اڄ دی مزیدار ویڈیو، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔